جيڪڏهن ڳوٺ آبادي ختم ٿي وئي ته شهر به توهان جا تباهه ٿي ويندا، پوء ماڻهو ڇا ڪندا؟ پوء ماڻهو پنندا ڪنهن کان پنندا؟ پنندي به ڪير ڪونه ڏيندو. جيڪڏهن توهان کي ڪو نڙي تي توهان کي ننهن ڏئي ڪير ماڻهو، توهان جو ساهه بند ڪري ته ڇا ٿيندو؟ جو سولو جواب آهي ته ماڻهو مري ويندو آهي. ته سنڌو درياء به اسان جو ساهه آهي. هي تبت کان هلي ٿو، هي سڄو ملڪ جهاڳيندو جو هي سمنڊ تائين پهچي ٿو. هي سڄي جيڪا زندگي آهي واٽ تي ان سڄي زندگي کي هو جيڪو آهي سو جيئدان ڏئي ٿو، ان کي جياري ٿو، ان کي کارائي ٿو، ان کي پياري ٿو. هي سڀ جيڪا ڏسو ٿا هي ڀاڄيون آهن، هي اناج آهي، هي ميوات آهي، اهي سڀ شيون درياء سان گڏ آهن. هاڻي درياء وڃڻ کان پوء ڇا ٿيندو اهو ته اسين ته ان جا الائي ڪيترا ان جا جواب اسان وٽ آهن پر اچو ته شاهه لطيف کان پڇون ته جيڪڏهن درياء بند ٿي ويو وڃي ته پوء ڇا ٿيندو؟ لطيف سائين چئي ٿو ته ڀونء مٿي ڀور وسي جي وهڻ اچي ويلو ڪري. ڀونء مٿي ڀور وسي جي وهڻ اچي ويلو ڪري. سنگ پچندي سين ڪڻو ڪايا نه ڇڏي. معنيٰ جيڪڏهن وهڻ ويلو ڪري ويو، جيڪڏهن درياهه بيهي رهيو، جيڪڏهن توهان جيڪڏهن سنڌو درياهه کي توهان جيڪڏهن بند ڪري ڇڏيو ته توهان جي ملڪ ۾ توهان جي ڌرتي تي ڌوڙ اڏامندي، ڀونء مٿي ڀور وسي معنيٰ رڳو ڌوڙ، ڌوڙ اڏامندي جو ان جو مطلب اهو ته پاڻي نه هوندو ته پوء ڇا ٿيندو؟ هي سڀ ڪجهه غير آباد ٿي ويندو، زمينون غير آباد ٿينديون، ڳوٺ تباهه ٿي ويندا هليا ته ڳوٺ شهرن جو دارومدار ڳوٺن تي آهي. جيڪڏهن ڳوٺ آبادي ختم ٿي وئي ته شهر به توهان جا تباهه ٿي ويندا، پوء ماڻهو ڇا ڪندا؟ پوء ماڻهو پنندا ڪنهن کان پنندا؟ پنندي به ڪير ڪونه ڏيندو. اڃا به هڪڙو منظر لطيف سائين ٻڌائي ٿو ته سنگ پچندي سين ڪڻو ڪايا نه ڇڏي. ڇو ته جڏهن سنگ جيڪو پچندو آهي ته ان کان پوء جيڪو لڻبو آهي پوء ان ٿيندو آهي پر جيڪڏهن اڌ ۾ اچي وڃي معنيٰ فرض ڪريو کير کير جهڙو ٻج هوندو آهي کير جهڙو ٻير پوء اهو کير جهڙو جيڪو ٻج آهي اهو پاڻي نه ملندو جڏهن ان فصل کي جيئن هينئر ڏسو هي ڪڻڪ ته بيٺي آهي پاڻي آهي ڪونه جيڪڏهن مينهن نه وٺو پاڻي نه آيو ته هي جيڪو آهي توهان جي ڪڻڪ جيڪا آهي اها سڪي ويندي ڊڍي ۾ سڪي ويندي معنيٰ سنگ پچندي سين ڪڻو ڪايا نه ڇڏي. ڪڻو تيستاڻي سنگ تيستاڻي ڪڻي کي نه ڇڏيندو، داڻي کي نه ڇڏيندو، جيستاڻي سنگ پچندو نه. سنگ ڪڏهن پچندو؟ سنگ تڏهن پچندو جڏهن پاڻي هوندو. اڃا به ڏسو ان کي منظر کي چٽو ٿو لطيف سائين ڪري ته ڪٻون منجهه ڪساب جي وهڻ اچي ويلو ڪري. جي درياء بيهي رهي ته ائين لڳندو ڄڻ ڌرتي تان جي زمانن کان وٺي غيرآباد ٿي وئي. ڪٻون، ڪٻون معنيٰ برباد، ويران ڌرتي. ڪٻون منجهه ڪساب جي وهڻ اچي ويلو ڪري، چي انهي جا ايس، انهي جا اوصاف، انهي جا اوصاف معنيٰ انهن جا گل، انهن جا پن، انهن جا ميوا، انهن جا ان، اهي سڀ انهن اهي ڪيئن پيدا ٿيندا جڏهن پاڻي ئي ناهي. معنيٰ ڪٻون منجهه ڪساب جي وهڻ اچي ويلو ڪري، انهي جا اوصاف. رتي ريج نه سنجري، پاڻي جي جيڪا رتي به نه هوندي اهي توهان جا فصل آهن اهي به تباهه ٿي ويندا تنهن جي ڪري اسين چئون ٿا ته حڪومتن کي يا ان بادشاهن کي انهن کي جيڪو آهي سو هوش ڪرڻ کپي انهن کي ۽ جيڪڏهن هي توهان درياهه بند ڪري ڇڏيو ته ان جا نتيجا ٻيا ڪهڙا نڪرندا توهان جي تصور ۾ نه آهن ٿي سگهي ٿو توهان جا هي ملڪ به رهڻ لاء نه رهن تنهن جي ڪري اسين اڄ به درخواست ٿا ڪريون ملڪ جي صدر کي درخواست ٿا ڪريون يا ٻيا جيڪي به حڪمران آهن اچن ٿا يا آهن سڀني کي اها درخواست ٿا ڪريون ته درياهه بند درياهه جيڪو آهي سو ان تي ڪينال ٺاهڻ بند ڪريو ۽ اهي جيڪي توهان ڪين ٺاهيا آهن توهان ڊيم ٺاهيا آهن اهي ڊيم به ڊاهي ڇڏيو اهي ڊيم به ته هي سڄي جيڪو آهي سنڌو جيڪو آهي سو اهو ڀرجي وڃي ته توهان جو سڄو ملڪ آباد ٿي وڃي قبو منجهه ڪساب جي وهڻ اچي ويلو ڪري انهي جا اوساپ رتي ريج نه سنجري.